मैं अतराफ आलम दे विच देड़ पासे اطراف عالم دے وچ جڑ پاسے نظر کو بھویندا علی نظر آندے میں اطراف عالم دے وچ جڑ پاسے نظر کو بھویندا علی نظر بات حیدری اگر جی بچڑا اگر سارے اجازت دیو بابا میں ایویں زور لاواں اک اسا پانچ جنے کھڑے سارا حق بڑھدا نا تھوڑا زور لاواں نا بزرگو جتنے چلو جتنے بزرگ بیٹھے ہوئے نا اے بزرگ میں بزرگاں وانگو تو نہ پڑھ سکدا لیکن تھوڑا زور لا کے فرد ثانی پڑھا میں تیرا پیار مائک سوکھا کرے مائک کیا بات ہے اللہ دی قسم ہے میں آدھا امام حسین دی قسم مول گھن گی دو یار یا علی یا علی واری حیات بھی بابا نبی ہجرت کی تھی مکہ چوتے آگئے مدینے او جڑے مکہ علیہ صحابی نبی نال لئی ودائی نا چاہتا او جڑے مدینے رہنے ہیں انہاں کو نبی پھرا پھرا بڑا بڑا شروع کیتا ہے فلاں مدنی تو ہی مکی دا پھرا فلاں مکی تو ہی مدنی دا پھرا ٹائم کو نہیں ایک لفظ آدا نبی ایویں پھرا پھرا نہیں بڑھائے نبی نیتا پڑھدا گئے جنہاں دیاں رل دیاں گئی ہیں انہاں کو رلائیں دا گئے بابا مہربانی یا علی اللہ دی قسم ہے چینہ مرکز ہے بھائی آؤ سر چو لفظ آکا حلالی موالی دا ہاں ٹھرمن نے نبی فرمایا آ یا علی تو میں کوہان اللہ تو میرا بھرا میں تیرا بھرا میں تیرا بھرا تو میرا بھرا ایک بندہ انہوں اٹھے ہوا کسی ساکو بڑا ہوا انہوں بندہ اٹھے ہوا کسی ساکو بھرا کیوں نہیں میں بڑھایا انہوں بندہ اٹھے ہوا کسی اوہ والا مکہ ٹھیک نہ سے ودے ایرا سفر کر رہے ہیں تگال ہوا ساکو بھرا کیوں نہیں میں بڑھایا علی کو بھرا کیوں بڑھایا میں نبی فرمائے علی دیت میں نسل ذات تواری حیاتی ہوئے بابا تواری بچڑے جی میں تواری بچڑا دے شاہ رہا اچھا چلو ایک دفعہ والا پڑھنے دے نبی فرمائے علی دیت میری نسل ذات ہے لہو لب تلے جات گل بات ہے لہو لب تلے جات گل بات ہے آئے
كفن کوئی نہیں بہن دا برکا کوئی صدقے ایک بند پڑھ دا ماما ای ٹائم دا ایک دعا منگی کار شالا کرا دید سامنے کوئی پیو بجھنا کن دے سہرا رومن والے لے بیٹھے فخر نبیاں دا زندگی دی تانگ تانگ مکا ترائے منٹ مسائب پڑھنا جی بابا بات پڑھا بابا سہرا رومن والے لے بیٹھے فخر نبیاں دا زندگی دیتا جی بابا صدقے بڑھدا ہے بابا ایویں حق بڑھدا ہے کوئی ہوئے ہا او کوئی ہوئے سینالے موگے میری مجلے سوسائے نادے مرتجیز میرے نیڑے آ مرتجیز نیڑے آئے حسین نو پیغام پہچانی تے لکھن ہک تو دینا ہک بہن دینا مرتجیز خیمہ دے دروازے تے آئے بہن پڑے تو تے لکھو یا ہی جڑا پانی پیوائے میں کو یاد کرائے جڑا پانی پیوائے میں کو یاد کرائے جڑا پانی پیوائے بزرگاں دی دھرتی ہے نا کربلا بن گئی ہے اے تے کربلا بن گئی ہے لکھا ہویا اے تہاڈا قدم نہ باہر سادا مسافر کر بلدا تہاڈا قدم نہ باہر کیونکہ نماز دا وقت ہے میں احترام وچ آخری وین تے دعا پیا منگدا اس علاقے آلیو جدا مرتضی دا آدس ہے سربا چلدیاں پیاں ہیں منبر دی قسم ہے بھیڑا دی ہے میرے پھرا دی کیڑی حالت ہے اپنی زبان چھڑا فراق دی ماری زل جنا قدماں تے ٹکر مار کے آدا علی دی دی کیا دساں ہر پاس مدد کار نظر آ پھرندا ہر پاس مدد کار نظر آ پھرندا غازی دا نام سید حق لام رومن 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 جی بابا نو کرا جی بابا نو کرا غازی دے نام سید حق
كتبت كارثة كده.